ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئەۋۋەل ئېيتايلى، چىسلاغا بۈگۈن 2020-يىل 8-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونىڭ دىپلوماتىك تىرىشچانلىقىنى چەكلەش دولقۇنى دەل ھازىر بۇرۇلۇش نۇقتىسىغا كىردى. شىنجاڭ مەسىلىسىدە يەنە قەدەممۇ قەدەم ھەرىكەت قوللىنىمىز دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 7-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو پەيشەنبە، 7-ئاينىڭ 30-كۈنى كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونىڭ دىپلوماتىك تىرىشچانلىقلىرىغا قارشى ھەرىكەتلىرىمىز ئۈنۈم بەردى. خەلقئارا جەمئىيەت ئويغاندى. ئېقىم ۋە دولقۇن بۇرۇلۇش نۇقتىسىغا كىردى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ھەرىكەتلىرىگە تېخىمۇ كۆپ تەدبىر قوللىنىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئامېرىكا خەلقئارا جەمئىيەتنىڭ ئويغىنىشىنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ دەپ كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 30-كۈنى يەكشەنبە كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا دۆلەت مەھكىمىسىنىڭ يىللىق خامچوتى ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرى تاشقى سىياسەت بويىچە گۇۋاھلىقتىن ئۆتكەندە، جۇڭگونى بىزنىڭ زامانىمىزدىكى ئەڭ ئېغىر تەھدىت دەپ تەسۋىرلىدى ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قوللانغان قاتتىق قول سىياسىتى دەل ھازىر خەلقئارا جەمئىيەتنىڭ قوللىشىغا ئېرىشتى دەپ كۆرسەتتى. بىزنىڭ پائال ۋە ئاكتىپ دىپلوماتىك پائالىيەتلىرىمىز خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگو تەھدىتى ئالدىدا ئويغىنىشىنى ئىلگىرى سۈردى. سېناتورلار، دېدى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سۆزىنى داۋاملاشتۇرۇپ، ئېقىم ۋە دولقۇن بۇرۇلۇش نۇقتىسىغا كىردى. بۇ دېمەك، ھازىر جۇڭگو سىياسىتى ئامېرىكىنىڭ بۇرۇلۇش نۇقتىسىغا كىردى دېمەكچى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مىسال كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: 30 نەچچە دۆلەت ئىشەنگىلى بولمايدىغان بەشىنچى ئەۋلاد تېخنىكىسىنى سودا ساھەسىدە ئىشلىتىشنى مەنئى قىلدى. دانىيە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇنىڭ دانىيەنىڭ گېزىتلىرىنى سېنزور قىلىشىغا ئۇرۇنۇشىنى چەكلىدى ھەمدە جۇڭگونىڭ شىمالىي مۇز ئوكياندىكى ھەرىكەتلىرىگە ھوشيار بولۇشقا باشلىدى. شىۋېتسىيە دۆلەت ئىچىدىكى بارلىق كۇڭزى ئىنستىتۇتلىرىنى تاقىدى. لىتۋان ئىستىخبارات ئورگانلىرى جۇڭگونى يوشۇرۇن تەھدىت قاتارىغا تىزىملىدى. ھىندىستان جۇڭگونىڭ 106 يۈرۈشلۈك قوللانما تەرتىپلىرىنى ئىشلىتىشنى چەكلىدى. ئامېرىكا، ئاۋسترالىيە، ھىندىستان، ياپونىيە ۋە ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا دېڭىز ئۈستى ھەربىي مانېۋىرنى كۈچەيتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: كۆپ تەرەپلىك مۇھىت ئىچىدە جۇڭگو تەھدىتىنىڭ باش كۆتۈرۈشىنى سۇسلاشتۇردۇق ۋە سۇسلاشتۇرۇش ھەرىكەتلىرىنى تېخىمۇ كۈچەيتتۇق. جۈملىدىن شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى 10 دۆلەت جەنۇبىي جۇڭگو دېڭىزى تالاش-تارتىشىنى خەلقئارا قانۇنلار ئاساسىدا ھەل قىلىشتا چىڭ تۇردى. ياپونىيە يەتتە دۆلەت گۇرۇھىنى يېتەكلەپ، جۇڭگونىڭ خوڭكوڭدا دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى يولغا قويغانلىقىنى ئەيىبلىدى. ياۋروپا ئىتتىپاقى ھەم جۇڭگونىڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ئەيىبلىدى. ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقى مەخسۇس جۇڭگوغا قارشى دىئالوگلىشىش يوللىرىنى قۇرۇپ چىقتى. ئامېرىكا، ئاۋسترالىيە، ھىندىستان، ياپونىيە تۆت تەرەپ ئىتتىپاقىنى قايتا تەرتىپكە سالدى. دۆلەت ھالقىغان پارلامېنتلار جۇڭگو سىياسىتى ئىتتىپاقى كۈنسايىن كۆپەيمەكتە. ۋە ھاكازا. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.